میرے پیر و مرشد کا کلام سماعت فرمائیں، امید ہے انشاءاللہ اللہ پاک قبول فرمائے گا انشاءاللہ، اور اس کے وسیلے سے میرے علامہ داؤدی صاحب کو جل سے جل اللہ پاک رہا فرمائے انشاءاللہ. لیکن اس کوشر پوٹن کوشر چوز تو سمجھا پروان بینی گتب کر سرورا پروان بینی گتب کر سرورا وط حزب چانے مائی گر سرورا وط حزب چانے مائی گر سرورا پروان بینی گتب کر سرورا شم کمر خم از گنا بو کس ونے شم کمر خم از گنا بو کس ونے جیسی واکس دل دارے سرورا سی سیوا کس دل دارے سرورا پروان بینی گتب کرے سرورا اب دارس ناب کارس بے قسم اشارے سرورا رحمت کرے تم اشارے سرورا پروان بینی گتب کرے کعبۃ اللہ بی مدینے پاک چون تم میں باری بارے سرورا آو تم میں باری بارے سرورا پروان بینی گتب کرے سرورا مریضا چسمگان خیرات چاج عشق اک مریضا چسمگان خیرات چمتی لسگ مجمیا پارے سرورا چمتی لسگ مجمیا پارے
من بني قطب كري ساري برا كاو تنش ملي دابو دي قدا كاو تنش ملي دابو دي قدا لول والن مزشو ماري ساري برا شمار سرورا پروان بني قطب کر سرورا وات حزب چانے مائی گر سرورا